يلا ما هنا ما هنا يلا ما تعال ما هنا ايه تعال ما هنا ठीक है ठीक हो गया इन्होंने लड़ाई भाई रखी माल खा ले उधर देख लिया पेशू بڑی آن پئی ہے سسٹم اے ساری یوز دی دا بارے دے انہاں دی لڑائی دیکھو اور باقی میں تا آں اے تے میں قال تو فاجي بعد ايه جلد دي قال ليه جلد دي بس سمجھ نہیں قال ليه پتہ نہیں کیوں جلد دي